Just hold the line. Wassalam alayka ya Habib Allah. Dil mein kisi ذکر رسول پاک بھلایا نہ جائے گا ذکر رسول پاک بھلایا نہ جائے گا مان غم کی بات مصطفیٰ کو منایا نہ جائے گا صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ نظر محبوب خدا جان ابو طالب ہیں نظر محبوب خدا جان ابو طالب ہیں نظر محبوب خدا جان طالب ہیں ساری دنیا پہ احسان ابو طالب ہیں اختیام کا فرشتوں کی صفوں میں ہوا اختیام Yeah.
इसका मुक्ता पेश कर रहा हूं जाने अबू ताली